اڄ صبح جو ٽيم آهي ۽ صبح جي ٽيم تي اوهان سڀن کي هڪ سٺي ڳالهه ٻڌائيندو هلان. ياد رهي ته امڙ جي هستي کان ٻي ڪا به هستي ناهي. الله ڪري اسان کي امڙين جو قدر پئي ۽ الله سائين هدايت عطا فرمائي. ياد رهي امڙ کان دعا وٺو بد دعا نه وٺو. اسان اڄ توهان کي هڪ عظيم شان جي باري ۾ ٻڌايو آهي. اڳتي انشاء الله توهان کي هر هڪ ڳالهه ٻڌائينداسي ڇو جو هن سنڌي جاني چينل ۾ صرف سنڌي ئي زبان هلندي ياد رکي ڇڏيو ته سنڌ ۽ سنڌي ماڻهو ڏاڍا پيارا آهن انهن سان سدائين پيار ڪندا رهو سنڌ واسين ۽ سنڌين کي منهنجو سلام صبح جو الله اسان کي هدايت عطا فرمائي ۽ الله سائين اسان کي توفيق عطا فرمائي هينئر صبح جو ٽيم آهي ۽ بهترين موسم پيارو آهي توهان پاڻ به ڪجهه اهڙن نظارن جو ديدار به ڪري سگهو ٿا پکين جون ٻوليون پکي پيارا پيارا هينئر به ڏسو هلن پيا ٿا سج هينئر صبح جو نڪري ويو آهي ها ته دوست اسان جي هن چينل کي سبسڪرائب لازم ڪجو لائڪ ڪجو ۽ ڪمينٽ ۾ پنهنجي راء ٻڌايو اسان جي هن سنڌ ۾ ڏاڍو پيارو موسم هلندو آهي بهار مهيني ۾ ۽ توهان سڀن کي خبر هوندي ته انشاء الله الله سائين اسان کي سنڌي هجڻ جو فخر آهي ۽ الله سائين اسان کي سنڌي بڻايو آهي توهان به سڀن کي ياد رهي ته اسان سنڌي ماڻهو هميشه سڀ ڪنهن جي ڀلائين ۽ سوچ سٺي سان هلندا آهن ۽ سنڌي ماڻهو مهمان نواز به هوندا آهن ته اڄ جيئن توهان کي ٻڌائيندو هلان ته هڪ سنڌي شخص هيو جنهن وٽ اوطاق به هئي ۽ ان هميشه اوطاق تي سنڌ ثفاقت سنڌ ثقافت جي حساب سان هو پنهنجي اوطاق تي اجرڪ به لڳائي ڇڏيندو هو ۽ پنهنجي کٽ چارپاين تي رليون به وڇائي ڇڏيندو هو تاڪه هن وٽ هر مهمان ايندو هو انهن جي خدمت به ڪندو هو ۽ صبح شام ان وٽ ماشاء الله بهترين طرح ڪو اهڙو ڪي فقير به رهندا هيا ۽ اڄ ڏينهن تائين اها اوطاق موجود آهي توهان کي مان اها ڪنهن مهل ڏيکاريندس ته الله سائين ان شخص کي جنت الفردوس عطا فرمائي هاڻي اهو ويچارو گذاري ويو آهي ۽ هن جو اولاد اڄ به موجود آهي ۽ اڃا به اها اوطاق اونئن ئي هلي پئي ٿي الله ان کي آباد و آباد فرمائي جيئن ته دوست اهڙيون ڳالهيون توهان کي آئنده لاء ٻڌائيندس مٺي ٻولي سنڌي جي مٺي ٻولي سنڌ جي ۽ سنڌي ماڻهو پيارا سدائين آباد رهن سدائين خوش هجن هي آواز پهچايو انهن تائين.